هالو لويته، اهلا وسهلا بكم معايا في قناتي تعلم الماني بالعربي. درسنا النهارده مهم جدا. هناخد اهم فعل في الافعال الالمانيه وهو فعل haben بمعنى يملك. هناخد عليه جمل كتير وتصريفه مع كل ضمير. تابعوا معايا الفيديو واكيد هتستفادوا منه كتير. الفعل الاساسي معانا في الدرس هو فعل haben. haben بمعنى يملك. تعالوا نشوف عليه جمل وازاي بيتصرف مع كل ضمير. اول جملة معانا: انا لدي كتاب. Ich habe ein Buch. Ich habe ein Buch. وزي ما احنا شايفين كده فعل هابن جاي بعد إيش متصرف على أساس الضمير إيش. Ich habe ein Buch. أنا لدي كتاب. تاني جملة معانا هو لديه سيارة جديدة. Er hat ein neues Auto. Er hat ein neues Auto. وزي ما احنا شايفين فعل هات اتصرف على أساس الضمير er اللي هو بمعنى هو. Er hat ein neues Auto. هو لديه سيارة جديدة. نحن نمتلك منزل كبير. Wir haben ein großes Haus. Wir haben ein großes Haus. زي ما احنا شايفين فعل haben اتصرف على أساس wir بمعنى نحن. Wir haben ein großes Haus. نحن نمتلك منزلا كبيرا. هل لديك مفتاح؟ Hast du einen Schlüssel? Hast du einen Schlüssel? طيب معلومة كده على السريع، أي فعل لما بيجي في أول الجملة بيحول الجملة لسؤال. زي فعل هابن كده لما تحط في أول الجملة تحول لسؤال، والسؤال هنا بمعنى هل، والإجابة بتاعته دايما بتبقى بيا أو ناين، نعم أو لا. Hast du einen Schlüssel؟ فعل هابن اتصرف على أساس الضمير دو. هل لديك مفتاح؟ لديهم الكثير من المال. Sie haben viel Geld. Sie haben viel Geld. وزي ما احنا ملاحظين فعل haben اتصرف على أساس الضمير sie. Sie haben viel Geld. لديهم الكثير من المال. هي تملك قطة. Sie hat eine Katze. Sie hat eine Katze. زي ما احنا شايفين الفعل haben اتصرف على أساس الضمير sie بمعنى هي. Sie hat eine Katze. هي تملك قطة. أنتم تملكون حديقة جميلة. Ihr habt einen schönen Garten. Ihr habt einen schönen Garten. زي ما احنا شايفين فعل habt أو haben اتصرف على أساس الضمير ihr أنتم. Ihr habt einen schönen Garten. أنتم تملكون حديقة جميلة. خلاص كده انتوا عرفتوا ازاي الفعل بيتصرف مع كل ضمير. هبتدي اقول جمل وانتوا بقى اللي هتلاحظوا تصريف الفعل مع كل ضمير عامل ازاي. انا ليس لدي اخ. Ich habe keinen Bruder. Ich habe keinen Bruder. Ich habe keinen Bruder. أنا ليس لدي أخ. لديهم مشكلة كبيرة. Sie haben ein großes Problem. Sie haben ein großes Problem. Sie haben ein großes Problem. لديهم مشكلة كبيرة. أنا لدي موعد في السينما مساء اليوم. Ich habe heute Abend einen Termin im Kino. Ich habe heute Abend einen Termin im Kino. هل لديك مظلة؟
سيكون هناك مطر. Hast du einen Regenschirm? Es wird regnen. Hast du einen Regenschirm? Es wird regnen. أرجوك، هل يمكن أن أستعير قلما منك؟ ليس لدي واحد. Bitte, kann ich einen Stift von dir haben? Ich habe keinen. Bitte, kann ich einen Stift von dir haben? Ich habe keinen. أنا لدي حفلة عيد ميلاد هذا الأسبوع. Ich habe diese Woche eine Geburtstagsfeier. Ich habe diese Woche eine Geburtstagsfeier. هم يملكون مشروعا كبيرا. Sie haben ein großes Projekt. Sie haben ein großes Projekt. Sie haben ein großes Projekt. نحن نمتلك بيتا في الريف. Wir haben ein Haus auf dem Land. Wir haben ein Haus auf dem Land. Wir haben ein Haus auf dem Land. نحن نمتلك بيتا في الريف. هو يملك كتابا جديدا. Er hat ein neues Buch. Er hat ein neues Buch. Er hat ein neues Buch. أنتم تملكون فرصة كبيرة. Ihr habt große Chancen. Ihr habt große Chancen. Ihr habt große Chancen. أنتم تملكون فرصة كبيرة. نحن نمتلك خطة للنجاح. Wir haben einen Plan zum Erfolg. Wir haben einen Plan zum Erfolg. Wir haben einen Plan zum Erfolg. نحن نمتلك خطة للنجاح. أنا لدي وقت فراغ هذا الأسبوع. Ich habe diese Woche Freizeit. Ich habe diese Woche Freizeit. Ich habe diese Woche Freizeit. أنا لدي وقت فراغ هذا الأسبوع. أنت تملك موهبة في الرسم. Du hast ein Talent im Zeichnen. Du hast ein Talent im Zeichnen. أنت تملك موهبة في الرسم. هي تملك مفاتيح السيارة. Sie hat die Autoschlüssel. Sie hat die Autoschlüssel. Sie hat die Autoschlüssel. هي تملك مفاتيح السيارة. طيب آخر جملة معانا، هو يملك محفظة جديدة. أنا مش هقول معناها إيه بالألماني، عايزاكم انتوا تكتبولي في التعليقات يعني إيه هو يملك محفظة جديدة. هستنى الإجابات بتاعتكم. طيب وبكده يكون خلص الدرس بتاعنا النهاردة. لو حابين نتكلم عن أي فعل ونعمل عليه جمل زي فعل هابن، اكتبولي في التعليقات ايه الأفعال اللي ممكن نتكلم عنها المرات الجاية. أتمنى تكونوا استفدتوا معايا. تشوس.